سلام دعنا هبلنا تخطاتلتي أقسماوان مراخب حفاش AMN نزي ساعات تسنادو زيناتات انه فلما كان دغندي ندبتاتينا بيت صحفة عقاب حقي كتما مقالة سرحو بأقبابو أي سرحن زلو تباهيلو ليتخنبت واني نتأمت أب وزحات سراحتنياتات تتكال شغلات فتيرو حزي أب تقراي أقات يموزلو ناي كتبا قلولاو نمفتح محبرسب نقدي ودابو بمتنخار كل مداي تساتفوك قبر كمز قبا تعويت قريبو جرمن نتفت عمنت وعلي سلام بريتوريا كامت حجز أفليتا زرزرو يسعب بيت صحفة عقاب حقي كتما مقالة سرحو بأقبابو أي سرحن زلو تباهيلو أب مريت إدو زاتو سفيح اندهالوه مريت بسرعة حقن عقاب حقي كتما مقالة بأقبابو أي سرحن نزدما اتم محدار زسالتو مصفافو را مريت عنقاف كوينو كمزلو كنتيبا كتما مقالة دكتور رداي بره قليزوم اتوم كنتيبا أب مريت إدو زاتو سفيحيو بمبال اتك اندهافت هزبن منقستن زخونة مريت كابدخا قبار اناتا منتله ناب كتما انت كالل قحلالو فوقاتهم يهنزلو يشتوون يمنتروون كامزلو عب مريت إدو زاتو سفيحيو بزبل لزب قال زماررو كنتيبا كتما مغالة عب تقراي اتاب عين منقست زلا كتما مغالة قحلات مريت مهلاو انت الرقاقت عب ملا تقراي زلو مريت ناي هزب زيكونس ناي سبا سلطان هافات من الدلالون وديقو كامزلو حادقنيا كايدا خوينو مغتالو تملخيتو حيل عمام متراي ورا مريت كتما مقالة كامز الرقاقت ودما عب مقالة زتورر 140 كاري متر مريت مركابو أفليتو بيت صحفة عقاب حقي كتما مقالة سرحو أي سرحن زلو أزدما نايتتا قدايو كبلو قليتهم كانتيبا كتما مقالة دكتور رداي نورازو علبركت زبالة مريت كتما اندهالوه مسرتاوي تقام عب مسرح المشهدن عب بودا بزتتايشو والكاسباتن محبراتن كامزلو جمجمنا كبلو دما من محداراوي تقامات عب محدارا مريت كتما مقالة مهلاو الرقاقيتهم بتدقاقامي بسلف تودبت سالتاي زور عرس حجز منبر أبايتي نزتل على حتو زملسو أتوم كنتيبا من محدار كتما مقالة حلافنتنا مريت مدلاويو حلافنتو جن ناي كل المنجست سرحيو بمبال بيروقراسياوي ملتهبوم حابريتان ركبن كتما مقالة كمزت أبزبو زي تخنبت واني نتأمت عب بوزحات سراحتنياتات تتكال شغلوت فتيرو تأمت كابيد زي حقاوي بعل حدرا بورد واتين ناب حقاوي نبار بورد بعل حدرا مستملسا اكاونتن ادلاي زبلا مرمرات تغيرلو كخفت كامزة تقبرة زذكريو تكالات تأمت كابيد بوليتيكاوي قجل نتا خوينان بيد حقاوي نبارات بورد بعل حدرا كمرحايو بلعلو عيسبر جلوت فيدرال توسينو كامزة نبرة زفلت كوينو كابزي وطاي اقد كسعبلو كم زخل أبتو سانة تجليتيو أبتو سانة سبر شلوت فيدرال أبتحت تأمد ركبات كالات نتوم حلفتن مناجراتن كابتاو سانة جميركم حقاوي ركبكم مس حقاويان بعل حدرا بورد طرح نكخون أفليتو كم زنبرة يذكر بزيت فلت مخنيات قبل على كوبانياتات تأمت زتو سده هندبتاوي اجد من قصاص حساب زاجد سروع ملاش كرخبا اي كالان كبل نبي بي سي تقرنيا قالو هيبو زنبرة دايركتر بورد تأمت دكتور أبراهام تخسته تكالات تأمت من قد حويت أبز جمرالون سرع سرحن أبز سرحالون بإسران 4 حدار كلتشحن 10 شمونتن عام تمرت بهندبت فاينانس من قصاص كي جبرات تبايلن دحرم قادن بلو معلت أب كتما مقالة أتبحقي زدسكلن بيت مخرت أمت شامناي قبايو نخلت معلتات كان زكايد قليتو أن دكتور أبراهام تخسته زركبو 13 والكسبات أبالات بيت مخرت أمت بمخان نبعلهم زسيمو وقنات بلعلواي بيت فرجة تقراين سبر تلوت فيدرالن سروع سراح نخي سراح أقيدوهم كام زنبرة زفلت كوينو أتبع الحدرا بورد تأمت إلو نبعلو زتوع عكال شمونتا تري كلتشحن 10 شمونتا نام تمرت أبا دراش حاولتي سماعتات قبائن مكاد تغميتو يركب نخلت معلتات زسالت هزوز قبائي أتزي حقاوي بيت مخرج تأمت أبصابا سناد أي كوميتي بمغرب مرت عاد حرم كادرو زقودلو أمرار حكام زتك أفليت الله كاب حقن سرعة السرارة حاوتاي حق بمتحاس أفزاز مان تلمن مع كل إنفستمنتن
ምግባረ ሰናይ ትእምት ብምግምጋም ምምሕያሽ መስረት ጽሑፍን ካልኦት ዛዕባታትን መሰረት ብምግባር ውሳነ ከም ዝሕልፍ እውን ተጽቢት ተገይርሉ ይርከብ። ድሕሪ ውሳነ እቲ ቤት ምኽሪ ኣብ ልዕሊ እተን ትካላት ትእምት እንታይ ጸገም ከስዕብ ይኽእል ንዝብል ኣሻቓሊ ሕቶ ግን ዘይተመለሰ ሕቶ ሰራሕተኛታት ትካላት ትእምት ኮይኑ ይርከብ። ንሰራሕተኛታት እተን ትካላት ልዕል ጽልዋን ሻቁለትን ከም ዝፈጠረሎም ዝፍለጥ ሓቂ ኮይኑ ይርከብ። ሕዚ ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ናይ ቁጠባ ቅልውላው ንምፍታሕ ማሕበረሰብ ንግዲ ውዳብኡ ብምጥንኻር ኩለ መዳይ ተሳትፎ ክግበር ከም ዝግባእ ጻውዒት ቀሪቡ። ብፍላይ ኣብ ትግራይ ዘጋጠመ ኩናት ስዒቡ ሕብረተሰብ ናብ ኣዝዩ ከቢድ ቁጠባዊ ቅልውላው ከም ዝወደቐ ዝፍለጥ እዩ። ምምሕዳር ዓብዪ ዓዲ እውን ኣብ ወሃህባ ግልጋሎት መንግስታውን ዘይመንግስታውን ትካላት መሰረት ዝገበረ ምክክር መድረኽ ኣሳሊጡሎ። ከንቲባ ከተማ ዓብዪ ዓዲ ኣይተ ተኽላይ ተስፋይ ኣብቲ ምክክር መድረኽ ከም ዝገለጽዎ ማሕበረሰብ ንግዲ ኣብ ትካላት መንግስታውን ዘይመንግስታውን ናጻን ፍትሓውን ግልጋሎት ክረኽቡ ይግባእ ኢሎም። እቲ ኣጋጢሙ ዘሎ ናይ ቁጠባ ቅልውላው ንምፍታሕ ማሕበረሰብ ንግዲ ውዳብኡ ብምጥንኻር ኩለ መዳይ ተሳትፎ ክግበር እውን ጸዊዖም ኣለው። እዚ ምስ ወሃህባ ግልጋሎት ዝገጥሙ ዘለው ጸገማትን ንምፍታሕ ቃልስታት ብምግባር ኣብ መንጎ ግልጋሎት ወሃብን ተገልጋላይን ዘሎ ኩነታት ምዕሩይን ነጻ ግልጋሎት ንምሃብ ማሕበረሰብ ንግዲ ልዑል ኣስተዋጽኦ ክገብር ከም ዝግባእ ኣይተ ተኽላይ ኣገንዚቦም። ብቤት ጽሕፈት መንግስታዊ ፍትሕን ሰናይ ምምሕዳርን ምስ ደረጅኡ ዝሓለወ ግልጋሎት ኣወሃህባ ሆቴላት ቁፅፅር ዘይሕጋዊ ንግድን ድኹም ኣፈጻጽማ እቶት ቤት መዘጋጃን ምምላእ መሰረተ ልምዓትን ዝተረጋግዐ ፖለቲካ ዘይምህላውን ካልኦትን ጸገማት ከም ዘለው ኣብቲ መድረኽ ተላዒሉ እዩ። ሜት ሞትን ዕንወትን ኣብ ትግራይ ይጋደድ ምህላው ማዕከን ዜና አልጀዚራ ጸብጺቡ። ኤጀንሲ ዓለም ለኸ ልምዓት ኣሜሪካ USAID ሓገዙ ካብ ዘቋረጸ ድሕሪ 1 ዓመት ጥሜት ሞትን ካልኦት ማሕበረ ቁጠባዊ ቅልውላዋትን ይጋደዱ ምህላዎም ኩነታት ካብ ምዕራብ ትግራይ ተመዛቢሎም ኣብ ሕጻጽ ዝርከቡ ተመዛበልቲ ዝዳሰሰ ጸብጻብ አልጀዚራ ኣገንዚቡ። ከመገላልጻ እቲ ጸብጻብ ኣብ ሕጻጽ ሰባት ሰብኣዊ ሓገዝ ዋላ እንተተጸበዩ ካብ ሞትን ሕማምን ዘድሕን ሓገዝ ክቐርበሎም ከም ዘይከኣለ ይግለጽ። ሓደ ካብቶም አልጀዚራ ዘዘራረቦም ወዲ 88 ዓመት ሽማግለ ዝበዝሕ ውዕሎና ዝሞተ ሰብ ኣብ ምቕባር ንሕልፎ ኣለና ክብሉ ገሊጾም ለይሉ። ኣብ ምዕራብ ትግራይ ብሕርሻ ጽቡቕ መነባብሮ ይመርሑ ዝነበሩ ተመዛበልቲ ኣብ እዋን ኩናት ምስ ተመዛበሉ ክሳብ ሕዚ ናብ መረበቶም ክምለሱ ከም ዘይከኣሉ እውን ኣረዲኡ። ክሳብ 80 ሚእታዊ ህዝቢ ትግራይ ህጹጽ ሓገዝ ከም ዘድልዮ ፕሮግራም ምግቢ ዓለምን ካልኦት ትካላት ሰብኣዊ ሓገዝን ምግላጾም ዘዘኻኸረ እቲ ጸብጻብ USAID ሓገዝ ምቁራጹ ድማ እቲ ጸገም ክጋደድ ከም ዝገበሮ ኣብሪሁ። ሓገዝ USAID ምቁራጹ ከቢድ ዕንወት ዝበጽሑ ስርዓት ጥዕና ትግራይ እኹል ግልጋሎት ጥዕና ንከይህብ ዝገብር ምዃኑ ትካል ዶብ ኣልቦ ሓካይም ምግላጽ እውን አልጀዚራ ጠቒሱ። ኣብ መወዳእታ ኣብ ትግራይ ብዝተወልዐ ኩናት ስዒቡ ህዝቢ ካብ ዝነበሮ መነባብሮ ተመዛቢሉ ኣብ ከቢድ ስቃይ ከም ዝርከብ ኩሉ ዝፈልጦ ሓቂ እዩ። ጀርመን ንተፈጻምነት ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ከም እትሕግዝ ኣፍሊጣ። ሃገረ ጀርመን ኣብ ተፈጻምነት ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ከም እትሕግዝ ብወጻኢ ጉዳይ ሚኒስተር ጀርመን ዶክተር ጆን ዋዳፎል ዝተመርሐ ክልቲያዊ ረኽቢ ምስ ኢትዮጵያ ወጻኢ ጉዳይ ሚኒስተር ዶክተር ጌዲዮን ጢሞቴዎስ 14 ጥሪ 2018 ዓ.ም ኣብ ዘሳለጥዎ ዘተ ገሊጾም ክብል ኣዲስ ስታንዳርድ ጸብጺቡ። ውዕሊ ፕሪቶሪያ ዋላ እኳ ብሰንኪ ውሽጣዊ ፖለቲካዊ ዛዕባታት ብዕቱብ ተዘይሰጎመ ሃገራት ዓለም ቆላሕታ ብምሃብ ሓገዛተን ካብ ዝገልጻ ዘለዋ ሓንቲ ሃገረ ጀርመን ንተፈጻምነቱ ኣበርክቶ ከም እትገብር ገሊጻ። ኣዲስ ስታንዳርድ ቀጺሉ ቅድሚያ ንሰብኣዊ መሰል ኣብ ዝብል ዛዕባኡ ኣብ ምዕራብ ትግራይ ብጣምራ ወረርቲ ሓይልታት ዝተፈጸመ ጥሕሰት ሞት ኣካል መጉዳእትን መመዝባልን ብምስዓቡ ቅድሚያ ንሰብኣዊ መሰል ቆላሕታ ክግበር ጸዊዑ። ምክትል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ክሪስቶፈር ላንዳው ንኢትዮጵያ ሓዊሱ ኣብ 4 ሃገራት ኣፍሪካ ዑደት ከካይዱ እዮም። ምክትል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ኣብ ኣዲስ ኣበባ ኣብ ዝጸንሕሉ እዋን ምስ ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ ኣሕመድ ሓዊሱ ምስ ሰበስልጣን ኢትዮጵያ ኣብ ጉዳይ ዞባዊ ጉዳያት ሰላምን ድሕንነትን ከም ዝዘራረቡ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣሜሪካ ኣፍሊጡሎ።
እቶም ምክትል ሚኒስተር ናብ ግብፂ ኬንያን ጅቡትን ከም ዝገሹውን ንምፍላጥ ተኻይሉ ኣብ ወርሒ መጋቢት 2017 ዓ.ም ምክትል ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ኮይኖም ዝተመዘዙ ክሪስቶፈር ላንደው ፕሬዝደንት ሃገሩ ኢትዮጵያን ግብፅን ኣብ ዙርያ ዓብይ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ዘጋጠመ ምስሕሓብ ንምፍታሕ ከም ዝደልዩ ድሕሪ ምግላጹ ድሕሪ ዝተወሰነ መዓልታት እውን ናብ ካይሮን ኣዲስ አበባን ክገሽዮም ምክትል ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኣሜሪካ ምስ ሰበስልጣን ግብፂ ተራኺቡ ኣብ ዞባዊ ብድሆታት ምትሕብባር ከዘራረብ ምዃኑ እቲ ቤት ጽሕፈት ገሊጹ እቲ ዝርርብ ኣብ ምጥንኻር ቁጠባዊ ርክብ ኣሜሪካን ግብፅን እውን ዘተኮረ ከም ዝኾነ እቲ ቤት ጽሕፈት ኣፍሊጡሎ ካብ ኣኽሱማውያን መራኸቢ ሓፋሽ ናይዚ ሰዓት ዜናታት ክትከታተሉ ጸኒሕኩም ንምክትታልኩም ነመስግን ምስ ዝተረፉ መደባትና ሰናይ ጊዜ